ہسٹری میکر بلوچی۔ ملا فاضل۔ ہر سحر احترام بنت نیل و پرا مرزیں سہاب، پنجر و اوشتاتگ انت چار دیاراں بے حساب۔ چھتری ساحل انت پہ سمیناں دئینت دور و رکاب، چو کہ کابزگی ازان انت چہ کمیشاں تاب تاب۔ ششتگ و آراستگ انت ریز گوہریں در ء وشاب۔ بجری گوانک انت پٹ و وڈاں پہ مشتاکاں سراب۔ شہندی کیل و سرپند پرسپا زیداں شتاب۔ من کروداں کم وران و سیل وران چو آسیاب۔ پترو بنت دروہ دروہ بنت آ ہلپ کدیں گیاب۔ من جگرداں سستگ انت سیاہ ڈن کڈول کنڈیں تیاب۔ ماوشاں کبگی قطار بستگ گوں آسیں چاکراں۔ گر ترا جازات کتگ ترجامگیں نیلوپراں۔ کوچشی رنگے تہاریں داتگے ماں مہپراں۔ در تسلی کہ گزر کرتگ نجات کشیں سراں۔ بدر تابانی نشان انت در میان اختراں۔ کیگدے کل و گسے گیشت بہ ماہ پیکراں۔ سونیں ہاوند ء ہبیر ہالود ء ہاسیں حاضراں۔ عطر و تاتاری جتنت ہامڑ و سہکیں ماپراں۔ گوش ء گلچین و گلے گوں گل چموکیں روگراں۔ پرشتتنت گرند و گروکی من نگورتیں جمبراں۔ توتی ء ذات ء ڈومباں محرمی اتکگ چہ در۔ تہلیں اسراری دلی ریتکنت گوں کانیں شکر۔ توکلے کرتگ پہ شاہا من بہ ترماتگ کمر۔ تیگ سروں ہمراہ و سلطان قادر ات کوہیں جگر۔ ڈیلوں چالاکی رست پہ نزد ہاؤ ء تتر۔ سرو یک شمشادے نشتگ نوک سیرے زیب و پر۔ پیش سلام بیتنت کجا گشتگ ہلیکے پہ دوبر۔ سیادی وشتکے گلا کرتوں چو دوستواہاں بتر۔ من پہ سر چماں جتگ سیاہ و سپیتیں آسکہے۔ ٹٹہی شینک و شپ و استار و ماہا چاردہے۔ چار زہے بر سر ہلال کبلاں ستار و وسمہے۔ گلپ و گالیچا کزانا ساک و بازانا ڈہے۔ گروہگاں گپت و گلا ہپت رنگیں تاکان بہے۔ توتیاں درنگ و کپاں رنگ و نہ سرحالے شہے۔ درس ادب گواس ات و گوہر سے و پنچ پانزدہے۔ گل جسد ہالیگ گریباں ظاہر ات تیگی رہے۔ ہر چہار لوآں ہلپ بیتان و درستاں نکتہے۔ بلبلاں پہ جستجوئے گل و فاضل منہے۔ گر طلب داری کہ دانی حسم ہان نازک بدن، میم ہا کش در 400 گوں 150 زدن۔ ما ہمے چیر و سراں پیداک بیت در ء ہدن، ٹک مکن ٹاکوروئی بیت ٹکواں رشتہ ختن۔ چہ ملا اسماعیل راسکی ء گپتگ۔ ادار باپتان، 13 ستمبر 1954۔ کتاب شاہ لچہ کار، نبشتہ کار سید ہاشمی، اولی چاپ مارچ 2013، سید ہاشمی اکیڈمی گوادر۔ ہسٹری میکر بلوچی۔